داکا پتی خواست کروٹ گچینا آنینا شاعر جانوان ادبی کچارینا گچینا ہنینا علم جلیل جواہر صاحبان کیوں برے تینا ہنینا توارٹ پروگرام زیبا کے جلیل جواہر نحمد ونی اللہ صلی اللہ رسول کریم بشان نماز خوانے او من دے نا مہمان بشان نماز خوانے او من دے نا مہمان شیطانہ گلا کیسا شیطانہ گلا کیسا نیتے نرمفا شیطان بشان نماز خوانے او من دے نا مہمان بشان نماز خوانے او من دے نا مہمان نماز خانتا پھدے نیے پدا زیبای خانوز مدنیے پدا سید خانوز مدنیے نماز خانتا پھدے نیے پدا سید خانوز مدنیے پدا سید خانوز مدنیے کوثارا کنی فن دیر جاناتے چور نشان کوثارا کنی فن دیر جاناتے چور نشان بشان نماز خوانے او من دے نا مہمان روچہ تو رکھ تراوی امت کی دعا خواہے امت کی دعا خواہے روچہ تو رکھ تراوی امت کی دعا خواہے امت کی دعا خواہے مچھی نہ کنی فجغر مچھی نہ کنی فجغر استانے رہیں گو فرمان بشان نماز خوانے او من دے نا مہمان شیطانہ گلا کیسا نیتے نرمفا شیطان بشان نماز خوانے او من دے نا مہمان مسلمان استے نے پاسا گوڑا سمجھے اگر چاسا مسلمان استے نے پاسا گوڑا سمجھے اگر چاسا کافریوں کپا کارے مسلمانہ دا افشان کافریوں کپا کارے مسلمانہ دا افشان بشان نماز خوانے او من دے نا مہمان شیطانہ گلا کیسا نیتے نرمفا شیطان بشان نماز خوانے او من دے نا مہمان